پرتوخانه بدرخانیان صلاف بینرین دهوک تیوی اس اسماعیل طاهر ده خلک اکانیش برنامه پرتوک پشکشی هوکم پشتی وان هر دو گرافیکان ده بجارین جارك دي صلاف بينرن هجا ميوان ما بي خلق برنامه پرتوك ميدياكارا نويسرا رومان نويسا ديساجي ما مستايل بيمانجها هنر جوان الدهوكي اوجي هبالي بريس ينويسر يوسف علي صفار كاك يوسف تو جلا بخير هاتي سرچاوا برنامه پرتوك تلفزيون دهوكي گلک سپاس حوال سپاس بو و در فتشی کو تم شهجی دیدین کو هم چند کل سر نویسینه که باغوین کو او نویسینه هنه کتیا بر دست خوندوانا و چارچوبی رومان ده هاتیه خربه کردن هم گلک سپاس تجد کن کو تف در فتا دوامه کو هم هنده که بحث بکن از سپاسی ها و نویسرات که هم بگومان برنامه ترخانکریه بو نویسر و خامه کرد السنوري ده برامه بجيني بهدينان الكردستان قاك يوسف هكا اس بري بچينت بي پرتوكي دا ام بجين و چه برهمه ديت نويسي هبون وكو پرتوك دل دست بيكو نويسينا مبخو وكو كار نويسينا مكري بو صالت نوتاز زفريتن كو دست بيكي من نويسين بيا ورخنا هنري داد كرن طيبتي جيتوي وقتی دا ما گفاره هنر هبو من ویل کار نکنم بس وکو برهم وکو نویسین وکو پرتو کتاب من دو پرتو کت چاپ کریت هین که بناوی ستاف کت وندا بوی کو دیوانه کا شعری بو او دیوان هنی پتر شوازی من یعنی احتمال جدا بیدن گل هندک نویسرین دیتر از پتر شوازی ریالیسم بکار دینم ریالیستی بکار دینم حتی کت ترومانه ما البردجی پتر شوازی یا ریالیستی بویم دیسان هر چارچوبه شعری دا نمازت شعرانی یا کردی دا ما پرتوکه که هیا بناوی سرنجک بو هلبستانی یا کردیل دبر بادینان اوجی هر چارچوبه پرتوک دا هاتیا بالا بکنو و اوجی برهمی سیه که نکل بردسته گلک باشه از جارکادی به گمان به پرتوکانی یا جوان الهوا پیروز که هم الخاندوایت بجنیت کردجی ناوی رومانه وکی من نوکت بان گرافیکت بوری دادیتی والاتیت ناخی دا اگر از چما پیوا دوی ناخ تبحثی کش ناخی
و ناف نشانی دان کو تایبتی اگرم بحث ناف نشانی بگیم تایبت راست ادبیات نیدا گرینگی که خویا تایبت هست چون که مکیم برآوردیه که گله که هیر بکنید شلای میجوی و ادبیات که دان ناف نشان نتاتب کار اینان جبر کو مثلا گیردای بوی بابت سروایه و آنکو اکتیا بابتی هند کتاب دان کد برهمی دان نبوش اما دا بیشن حضرت نیچه سونت بله ناف نشان گلک بزحمت تاب کارینان بس وقتی تو ناف نشانه که کارتینی آنکو تو دانی بو پرتوگا خو به نویتن اف ناف نشانه چیزا چارچوب رخصاری دا بجا اوج گرینگیه که خویا تایبت هیا هندی ناوروکه چونکه وقتی تو بجی ناف نشان گرینگی و هیا وکو ریتم وکو وینا وکو خالبندی وکو افتشت هنی همی وجا مبستم الوردا از کاراکتر کی بکارتینم او کاراکتر هنی هاول داتن چیزات ناخ هندک مروفین دیدا او مروفت هنی بیتند آسایینه بیتن هاش وی کاراکترینی نه او کسایتی وی کارات بیتن بس او چیزات ناخ وانا دا کو گل هزرو بیرو بوشنت وانا دا کو گل دور هیل وانا گل کتوار وانا بجیتن لواجی ناخاتی بکارینان مبستم الوری او کو کسک شت ناخ که کسکی دا اوجی تشوازی رومان داب تایبتی ژانر رومانت منلوک دا گلک کتاب کارینان کو پید ویا اف ژانر هنی بهتا پیراو کردن تایبتی اگر رومان کا سروی بابتی بیتن آنکو او بابت که واقعی بابتی بیتن. تا چه مبسته والاتیه هیا؟ والاتی وی برهمی دا وقتی هاتی بکار اینان آنکو وقتی من اف والاتی بکار اینای او کسی وی برهمی دا کار کردی آنکو او کارکتر تین والا بون آنکو جهان کا والاتی دا بوینه آنکو شواز هکی دی هم بیجین اف برهمی هنه پتر هکر خاندوان بخوینن هکر سرنجه که لسر بدن بیتن بابته که پتر یه رخنهی بیتن یعنی اسیحاتیم والاتی که جواکی دا او جواکی ازدو تدا جین خاندوان تدا جیتن ناقد رخنگیر تدا جیتن والاتی که او والاتی هنه من هاول دایا پریکا رومان اسوی والاتی پر بکن ناف ناخی دا ناخو والاتی هر دو میکر نتمام کردن هکودو دا کو هفسانگی یک درست بیدن هفسانگی هنه خدمت رومانی بکردن از بری بشینت پرتوکه دا از بسیار اکا گلک ساده کم روای مروفک دو سه رومان اکا بخینی تو پاشید بید اکی بنویسید بديت من وكو كاس ازي بيجم وكو من برهمك رومان نويسي هر كسك رومانك بنويسيتن بيت من ازي راي خو بيجم بوچنا خود بيجم يعني هكر 10 كتاب جي انكو بيجن بين 6 كتاب كا اس خو بيت من حتى قو 10 كتاب السروي باباتي بخينيتن سر رومان بخينيتن تي بتري سركفتي بيتن يعني بونمونا وقت من اف رومان من نويسي تقريبا خلال من از بجمت حتی کو 8 هی واسمه ما به حتی کو من نویسی دمی من اف رومان نویسی بری از رومان بنویسم از بجمت حتی کو 8 فرتو کو بس رومان یا رومانی نویسی مرجع بله ببره مرجع رومان نویس تشتکیل سرزانست رومان بخینید نکو دو سه رومان کا بخینید تو پاش بده که بنویسید دیت نامن هگر چنه بیتن پدویا هیرکاریت رومان بزانیدن يعني هيركاتيا الروماني مثلا جانر الروماني بزانيتن مثلا بزانيتن كاكس مثلا او کسی تیتاب کار اینا کاچات تا آواکرن مثلا خانک ما هی چانی یا پیشکش کردن کسی نویسر ده کسی آواکت خانکادی جواب ده نویسر ده کسی آواکت خانکادی تر ده نویسر که دی کساتی آواکتن مثلا ما هی ریدانه ما هی گریه ما هی منالوکه ما هی کسا دمجه افکلک دیگرنگن اگر تو اوانتش تا نزانیت رومان دا بنویدن او رومان تو تنویس ناشتت خانه رومان دا بلکه احتمال بشتت خانه جیان نامه دا احتمال تکسته ادبی گله که یه ساده بس هکر طول دیو ژانر ادبیات رومانه بشه چون که رومان خو ژانر که نیه یعنی پیدا بونه نگله که یا نه حتی کو گله رخنگرد بیشن دست بکو سر هلدان رومانه بو چرخه 18 زفریدن یعنی حتی کو هندک بیشن چرخه 17 بو چرخه 18 یعنی یا نیت وکو ژانر ادبی نه وکو مثلا شعر انکو پخشان انکو ابوابتی تر دست بکو پیدا بونه مروی پیدا بونه یعنی حتی کو هندک بیشن
گرنگی و پخشانه آنکو وکو شواز گشتی هم بحث بکن و شعری یعنی هر دست بکو پیدا بونا مروی مرو چا پیدا بویا شعر گل مروی جیایا پخشاند گل مروی جیایا و هرچند کو رومانجی ژانر که پخشانیه ولی سرهلدانه پیدا بونا وکو چارچوبه که خوی دیار کری یا نیه یعنی لواجی گلک جرا نو رومان ات نو مسئله ترخنی داد بینه که چه باجری يعني الباجيريو بيدو بنال وكو تشروكي او وكو شعري ان وكو جانر دين ادبي غوندودا بيدو بيتن انكو تشورچوفي كي كيفن دو بيتن بالكو بيدو بونا كانيه لو جانر نيوتيتي دو بترتي تا بيراو كرن رومان وكو دقيقي ادبي ارزومند ان زانسته هر دو تمام كرين هافدونا يعني بونمونا الرومان داني كسا يهي احتمالات بيجي من بيت افخالش سرتجي بيت كارينان يعني تكست يت ادبي دا بونمونا من دسبيك ما ديوانك شعري دسبيك باشي از شوم مثلا وكولينك من سر شعراني و كردي تشيكر باشي از صوتم رومانك نفيسي تبيتن نفيسين دا از خو تاقي بكم از مونك السرخو بكم يعني احتمالا ترومان دا اسي سركفتي بم اونجا ترومان دا بيدن اسي سركفتي نم جالا كنت ابزر ما بسر هل بس شعري از بن بسمه با اونكو وكلني از بكم بيدن اس بياوي رخنه دا پتر يشار حسابم و جور وير دا هكرتا ارزومندي که بيدن سر نويسينا روماني و تو شي و ارزومندي آوا بكي هر دو بنا تمام كرين هفدو بس يعني خالقادی تر داد کشتو تل کشته و چونکی آرزومندانه گل پیشه هر دو بیده بابت یک رومانه که گلک و جانج درست بیدم تایبتیت نویسینا بابت پخشانی داید تکست پخشانی اف بر همه آشوپا هزراته آن وجرج بو کتواری دورهلی واقعی هیا خالا هر سرکید وی رومانه دا از یل دیف چارچوبه که بابتی گریانی او چارچوبه های بابتی وقتی هم بیشین بابتی کتواری دورهلی یعنی بابتا که ریالزمیه او ریالزمیه هنه شناف جواکی هاتی آواکن چونکی خالک و گلک و گرنگا هی ناف ادبیات ریالزمی دا تایبتی ها که تو پیراو بکیل سر نویسین و برهمه که خو بیشتر وقتی تو کسکی آنکو تو کارکترکی تو قارمانکیش ناف جواکی پل بجیری او قارمانه ها گشب خود دادن بردوام بود چگی افخ خالک و گلک و گرنگا یا ریالیزمیه گرنگی داده خو گشکرنی دادن بوشی چونکی ریالیستان قارمانه خوش ناف جواکی تل بجاردن چونکی او جواکی او تداجین به مبست اونا کو او بشکن شوی جواکی وقتی بشک بین شوی جواکی بید ویت گیره دایبن پی جواکی بجی و جا اف رومانا هنی آنکو او بابته محل بجارتی چید بیتن یعنی خالکا یا آشوپا هزرامت دا هبیتن چید بیتن یعنی مکتوب که هر رجا احتمالا 20 صده دا بیتن بس رجا 8 صده اسیحاتی مش ناف جواکی دا میورگردی آنکو او جواک او کیماسیت ناف جواکی دا هکر از کسی که آسایی بم از افریقا نشم وان کیماسیا بیجمو بحث بکم یعنی بیتن مثلا ناف جواکی مدا هندک گیواشتن لسر من هبن چه او گیواشتن تنه یت خیزانی بن چه او گیواشتن تنه یت دورو برات مبن چه او لاین دروی مبیتن بیتن دا گیواشتن سر مبن بس وقتی از تیم چارچوبه پرتوه که دا چارچوبه بابت کی دا وک رومان از بحث کم بیتن از پشوازه گلکی آسایی بحث بکم و حتی کو از ویر داشی بجم من مبستم الویر اوا بویا مبستم الویر اوا نبویا لواجی خالک و گلک و گرنگ من وکو نویسر وکو برهم ویر دام نویسی از شایم آشوپکا یا اندیشاخو یا هزراخو یا بوچوناخو گل لاینه که بیشین بابتی یه کتواری پیک وگیردم سر بابت یکو اشیای ما هندک کارکتر آب کار بینم اف کارکتر تنه آب خو خدمت ها برهمی خوب بکنوش ناف جواکی هاتینه ورگرتنو ناف جواکی دا گشکری او گشکرنا هنجی بویا برهمش دست بک رومانه حتی کو دیمایی که رومانه چارچوبه ناخدا بالا و بدون اف ناخد هنجی هر یکیشونا جدا یک خویا تایبت هیا ناف رومانه دهات ندیار کردن بو هندك مروفا هست چید بن او هستات تنه هلبست بو هندكا اگدو وینه و ریدان پیداد بن کنه چی روکا که کرتا هنری
اکچیت رومانجی و صابن بسید آن مازانسته کد بید براهیت و سیستم و بيجين برجيت وبظني حتى في رومانك او صابن بيسيت كوكي اسماعيل اس بودا خالك بحث بكم في سري باباتي قالك يعني باريو تبيتن روماني تشجو يعني بيجين جانر شعري انجي بابتا كي ماكو جنوبتا قوتي بحثي هستي وسوزي بكتن همان تش سرفيجي بيراو بدبن يعني قالك جرا بون مناس بوتا تشتكي بتشيك بحث بكم سر نويس نوي روماني وكي شاد بجنبم تو دين بوي تهاش خونينا ساعة سي بشتي شافي انكو بريس بيدي الشهر بهم تقريبا من 4 ريس نويسين 4 ريس من نويسين يعني وكو باباتا كي خوشيه من نويسين بشتي روش پیدا بوي و روناهي پیدا بوي و اچو مسر كاري خو السروان 4 ريزت هني تقريبا اشيام ناخكي آواگم چونکی پرتو کامش پنج ناخه بکتیدن ناخه چند حتی کو ناخه 4 چونکی چند جل ویرج مورد ات کار اینا اشیام ناخه کی سر وان 4 رز آواگم و سر درست بگم که واتا وقتی ام پین برهمه که ادبی بنویسین چونکی برهم ادبیه چونکی هست و سوز رول خود داد بینن احتمال یک بیشتر من پخشانجی با گریدای لایان عقلیه راست پخشان گریدای لایان عقلیه بس اوجی خانه که دا آن کجیه که دا پناه بو هست و سوزات باتن اگر هست و سوز ناف برهم ادبی دا نبن چونکی ادب وکو ژانر وکو برهم چاش مثلا که آن بابت که زانستی دا جدا کردن ادب دا هست و سوز گلک تنب کار اینان بله لایان زانستی دا پناه بو هست و سوزان ها بند بلکه پناه بو خالکت بن ایک زاید ایک یساوید و خلاص قفل بو بس لایان ادبی دا پتر گرینگی لایان هست و سوزاتی تا کردن پتر گرینگی لایان ناخیتی تا کردن پتر گریدای مسئله وجدانی و وجدان لسرویر کار دیگه تو اف وجدان هنی بیت اگر کو برهمه که گلکی توکمه پیدا بیدن اگر از کرتی کمتر 2 دقیقه چی بوم بحثی کرتی ها چی رو که رومانا خوب کی رومانا مدا کاراکتری من دست بگی آماجه بکر او کاراکتری هات یا آوا کردن او کاراکتری هات یا کار اینا توی دا یش ناف جواکی پیدا بوی دست بگی پیدا بونا خو آنکوت ناخ صفر چنه دا هول داتن اف کاراکتری هنی اف مروفی هنی دیگل دیارده جواکی بگنجیدن یعنی بونو مونه بیجیدن ناف جواکی مدا مروف يعني هميل سر پیوندیت وانا برجواندیت وانا السر اساس مصلحتنا مصلحت یاد یاب کارین از دی حوال دم اش ناو وی جواکی بدر کبم چمت ناو جواکی دیگه دیدا چم گل رواکا گل دارو براد گل چیا گنجاندنه که از محوالیوان آموده بوشی حوالیوان مروام اوت همین سر برجواندیات تا که کسی ها برطنگ کار کردن حتی کل خاله کی دا ناو خودات جیتن برکی تلنگی بیتن آنکو دارکی تلنگی بیتن هزرا خود کردن بیشتن هشتا من هزر نکیریه که از حوالینیه که گلوه بکم که از پیوندیه که حوالینی و دلداری و پیس گلوه بکم بس وجی برپی یک دامن دیاره هینجی وکی وانا بون اوید برینو که من هزر کرد که اوجی مبستوی مروفن بیشتن از دی نچارم جاله که دی از ضرم وقت چارچوبی خوی دست نشان کریده که اد گل مروفا بجی که واتاد ویره دا یه هاتی دیارده بکار اینان او دیارده تنید ناف جواکی دا کیماسی هبوینه ناف وان کیماسی دای حوال دای مثلا بشت ناخادا ببوره از وی خالی یا حوال دای ناخ چند نداد ناخ روزنامه وانه کی دا بخبت دیدن یعنی امده این سربان خوایا و هندک بسیاری دی پشتی ام ناو براکی وردرین بینرین هجا ناو براکی و دی بگرین جارا کادی سلاف بینرین هجا کاک یوسف اگرم بحثی کارکترا آنجی شخصیات رومانه بکن تا چه بکار اینا اما چه تبشی بوم ناف بیجه یعنی کارکترت و یهات نب کارینان کسی سرکی یه کو قهرمان سرکی بابتیه قهرمان رومانه اب ناو خیرو من ناف کری خیرو که ناو که کردیه مش ناو جوا که کردواری نداری و گلک ناو جمیت هم ناو خیرو مب ناو خیروی بکار او خیروی هنه
دم چیتن جه خوی کاری آنکول بیجی او جه جیاروی به پرو چیتن خالد یه نرواد بینید آنکو برهمت نرواد بینید آنکو هندک دیارداد بینید روانینن ناف جواکی دا حاول داتن توان دیارداد دا خبتیدن کار بکردن دا کبشتن بزنیدن بوش اول وری پیدا دن مثلا ایکم برهمی خود وکو برهمی یه کرانولوژیا دست پید کردن و اوجی فلاش بگی کی بخود شد کردن کو ریدان دمیت بره بکارتینیتن چیتات ناخه ریوبری خدا کار ریوبری وی چاواتیتن کار دیکتن که چاوا سردریت گل دیکتن که چاوا شیتن مثلا برهمه کی خدا کو ریوبری وی زداباری ریوبره برهمه کی بجین یه بازرگانی کارتینیتن بجیتن خاله کی بگورم او خال پترش منو تجدید از بحث بکم بجیتن مثلا روزنامه بوشی اسنارم بخور روزنامه کی آوا بگم و کنم کت نو جوا کی مدو گلک افتشته تین دزگیت را گهاندنی روزنامه و گوور آواد کنج گوهنده کو برجوان دیت خویت تا که کسیل برجاف ور بگیرم پارزن بوشی اسنارم روزنامه کی آوا کم دوی روزنامه دست سرنویسره که یه بیشنی هج یه جهاتی از بینم کمت سرنویسری دتشتکی جدا میده استفاده جکت و از دشیم پوی روزنامه انکو پوی کاریکتری اوی از حل بجرم دی برسه و هندک روزنامه دیجی دم مثلا صبح یک پاویتم من صبح یک بیشتر اوی خرابه اوی برهمته نه باشه کوالیتی یا باشه نه دمت پدیواره حرکت الویری اوه چونکی اسیم پاراد دمته چونکی اسی مصرف التاتیم دید ویدیویی بکن که از بسیار رنگی که دیب کن بله تا پنج ناخب کار اینا بله هر چه نه که ما گوید صفر بله حتی چاره کد بنا پنج بله چه آریشل ناف جواکی مداهنه به رومانه بزاف کریه چاره سرکت اما اگه پریز جیبو میشه بله. یک دو سه ناخه چه ندا من گرینگی هستن ناخه ایگه دا وقتی دیارده که بیدن ناف جواکی دا بو نمونه کسک شکلیجه در بچیدن خواندن خوب تمام بکردن فی خواندن هدا گلک کاری بگرید و او کار دست نکویدن وقتی گل دست نکویدن ده همی درگه ها قاطیدن درگه ها کی قاطید یکی دو یا سه یا چهار حتی کد گهی تا خاله کی کد درگه هگلی و بید او در مروفه هنی مروفه خیروک و مروفه که هجاره چی داد مرس های گلک بو حوالت خوب بو وان کسا اوید کاری پلیسیا یا سرجادا دکن یا هاتنوچونه دکتن چیتن ویره تیتا دامزراندن وقتی تیتا دامزراندن حواله توی تین یعنی وکو یاری پیکرن چونکی بجنی خیر تو مروفه گلک شارزا و زیرک کلیجه و تو اویدی تو به اویره و بخدمه هم یه چله هاتین یعنی وکو ترانه کرن پیدا کردن گل جیانوید گنجیدن اوت ناخه دویه دا آنکود بجنی ناخه ایکش بلی ناخه چنه ناخه دیتا کاچا نوجدار اکتیتن مرس هیا بو همین نوجداره بس با پتر های وسط هنر کاری. بیشین او خیروی بردوامد. خیروی بردوامد زفری. خیرو زفری تن حتی کشته دیمایی. وقتی ناخه ای که خلاص کردن و گندلیه و کار هری اول سر وی مروی تتاکرن او کیماسی او تعدایل سر وی مروی تتاکرن چیت ناخه دکتوره کی دا کاچا مثلا وقتی اوش گنده کی تیتن وقتی آریشه که جواکیل گنده یوچید بیتن ایک بابیوت کشیدن شخینداری داد بده دکواره چونکی او یه لواز بود گندی دا بده کدواره تو یه لوازید گندی دا لازم تو مال خوش گندی ببی اگه تو مال خوش گندی ببی وی بابی کشتی اوی دی خو کیه امی تشت خود فروشی دو هدا باجری حاول دادن توی دا او گل جواکی بگنجیدن چت کردن مثلا کاچوا تیتن بخو من رسه ابو همین نوجداره باز گلک توصل نجی تیتن مثلا چا بخو اویده که محله کی وقت کردن او برهمی وقت کرد او جه وقت کردن چا شد مثلا ببیته مثلا خاله که هفت پشک گل درمان خانه گل مثلا تاقی جها بله وکو کار وکو برهم وکو چوب عربی بجن سهم تو شد گل دو کار تیتن یعنی اوجی یه آریشه که پیدا کرد ناخه سه دا کو او ناخه هاتی اب کار اینان کاچوا مثلا گلک جارات دست بکا سالت خواندنه دا مثلا اف دیارده یا هیت نوجوا که مدا پلی بوریم و مثلا دی ریوبرک آنجی کسک دی بیجتن
بدویه هر قطابیک هزاره که بینید 2000 بینید سیده کاغی اسماعیل 2000 بینید بوشی من دکی موسیقی تین خواندنگه داد ابیده دا که هم وندش تا پیرا بگن وقتی خیروت چیتن صحکتا و خواندنگه او زارو که توی و خواندنگه تخینن و ما مستای قریب بری گویی 5000 که بینه دا که هم اوی برهمی هست دوکو مثلا بیشین جمعت پنجره بشکین یشکستی نداشت چیکن در تیوید برای خدت او خواندنگه ها یا درسته یعنی پنجره توی درسته مثلا دیواره توی درسته من نبی تو جلک بابت خو آشکرا که بس هنگه تو هندک خالا یعنی سرابچی درسته بس ما بس اول ویری من امنی ویای کو از هندک دیارده آشکرا بگم من ما بس تو منو سرگی او به هندک دیارده آشکرا ناخیتی دا اوی کو ناخی چاره تیتن یعنی اول اگر تو بخینی دی تو لایه جواکی پتر برجاف ورگیدن چونکه او ناخه اوی وقتی مثلا او قیران مازن ابسر ملت کرد هادی هاتنا داعش پیدا بونا مثلا تندرویه مثلا هبونا هندک خالاکو بو وجهناکو کیه که مثلا داعش هندک گوتی لا انگیریا یا راستقینه یا اسلامت کن هندک گوتی نخیر اول اسلام یا بری اجوان وان مروفت هنی کس او خیروی هنی چیتن ناف ناخه کسی که دا که او کسی هنی او چش خو نزانید یعنی نزانیدن که افلایانه هنی باشه آن افلایانه باشه یعنی تفسنگی که دا درست بیتن حتی که چیدن سرداری و اختلاط گل جواکی وانات کردن امشین بیجین کومکا دیاردت نرینی جواکی دا باید برچاف کرین و جاره سری بودیتی نه هر دیماهی که هر خانه که دا که هر ناخه که دا محاول یادایی که اگر مثلا فلاش بگی دا وقتی زفری دا سر بابت خود چونکی وقتی تو دمی بکارتینی سیده اسماعیل تو دمی بکارتینی دمی نیوه که بکارینی دی دمی وقتی تو بکارت نیوه که دی کشی بو دمی را بردو و دمی آینده و جاتوری دا هر ناخکی دا بر همه دمی یه هات یب کارینان وکو کارکتر دم وکو کارکتر یه هات یب کارینان جبو چاره سر کرنا بابتی چونکی وقتی خانه ناخک خلاص بیتن برف ناخک یه چیتن چاره سریه بود بینیدن توی ناخی دا پاش چتا ناخی درجا و هندک جراجید مینت هلاویستی او هلاویستن هجی طبعا یا گیره دا هم جواکیله جبر کیمیا وقتی از ده هندک بسیارت کرد کم دام شین بیر رو گهین زمان نویسینا به رومانه دا تو چند آزاد بوی یعنی دل هنده عرض زورداری خوی کریه نویسینا رومانه دا اگر تو تایبتی اگر تو خواندن کلی بکن آنکو خواندوان خواندن کلی رومانه بکن تقریبا حتی کو بیشین 16 آنکو 17 لاپرا زمانه که قرص ادبی من بکار اینایی و ما بس تا مجیل ویره چه بویا از من ویا هفسانگیه که چه کم نوبرا زمان ادبیه برس گل زمان دانستاندن زمان جاده زمان اوی خلق پیت آقویدن یعنی هگر همی بیتن احتمال ابو من خالقا یا کی ماسیج بزفریتن چونکه اسی هاتیم هفسانگیه که درست بگم من رمان همی یک زمان ننویسیه بلکه دو زمان من یه نویسی زمانه که بلندی ادبی گل زمانه که یه جاده کولانه یه او کسی پیپ کردین لواجی از هندک جارا داد زمان ادبی برزه چون که زمان ادبی یه جدای از زمان شارعی یه جدای از زمان در برینت آسانه از یه نچار و هندک جارا زوری الخوب کم و کو نویسر کو از در حق وی ادبیات بگم وی نویسینا برس از در حق در کم از شیایم و من گلک حالت دادم من زوری الخوکری و کو زمان کو از زمانه که برس داب کار بینم تا بو کی نویسیه بو مزنا بو تخاب جاره بو همی تخشین وی رومانه بخینن بس وقتی کسی که چارچوب ادبی دارن بیشتر نخبه وقتی کسی که یعنی مروفه که آست برست لاین ادبی دو بخینیدن یعنی دی او زانیدن مبستان پیچیه دی زانیدن کابوشی اف رومانه منویسیه مبسته دیارن انت مجاویه تدو هنگالک لواجی مگوته تا اگر کسی که شارزاد بیاوه ادبی دو بیاوه رومان دو اوه رومانه بخینیدن دی زانیدن مبستان من سرکی چیل دسپیکی یعنی دسپیکی زانیدن بس اگر کسی که آسایی بخینیدن بیتن تقریبا 15-20 لو برپرت ای که بخینن بیشتر بخوده اسواس یا متشه که نگشتم بس که تو چویت ناخه ای که دوی حتی کو چاری دا
دی بابت شوازگی در هدف کار اینا دی بابت لایان چارچوبه یه دانستاندن بکار بیندن لواجی دانستاندن گلکی و گرنگی با رومانی یعنی حتی که هنده کس دانستاندن یعنی خوش دانستاندن دیر تخن خوش مسئله دانستاندن کارنایی نم پتر همیت کنه لایان یه گردای بابتی و آنکو لایان یه واسه بید همه تو برای خدای تو بجو که اما تکستکی ادبیه لواجی بوشی اگر اسپسیاره که خوب بگم پاشیش جواگی خوب بگم پاشی وقت حوال وقت و برادر اشته بگم پتریا رمان جهان بنا فیلم و بنا سیناریو پتریا رمان بوشی چنکی سیناریوی وانا سیناریوی خالا گرنگ دانن تو رمانت می بیشین یه دو که دان کوی تعلیم کردستانی دا یعنی هکر تو پیش میری احتمال 2 3 4 دی بنا فیلم دی بنا مثلا کو زنجیره نه بنا فیلم بوشی چنکی گرینگی و بایخ مثلا دانستاندن ناکردن بیردان که به رومانی بو چند زبرت یعنی چند ده هزار خودی داد کلیه چند داده نویسیه بو من هزار چه بود چارچوبه که یه دست نشان کرده یعنی احتمال از بیش مت 10 روزه دا من بس هزار سر خودت اینو بر یعنی از چا پلانه که دانم اف پلانو هنه شکیر دست بکم از و نقطه چا دانم یعنی سر خودم اینو بر پلانه پاریکاریا هندک حوالو برادرشی حتی که اشیای بس چارچوبه ورگرم ریکی بگیرم از بجمت حتی که 8 و اشیا من اف پلانا هنه دارشت یعنی موه 10 روز دست بکده حتی که 8 و رومان کتب بر دست من وکو بابت هجر ام بحثی فتره نویسینه بکن یعنی 8 و داتا نویسین تقریبا و برای جوی بو چند زبرت بری اینجا چند سالایه بهیبایه بری از وی رومان نویسم از بجمت تقریبا من نزدیکی حتی که 10 رومان یعنی یه جهانی حتی که یه مید کردی ناوده هون من خواندن یعنی خلال تقریبا نزدیکی از بجمت 6 هیوا حتی که 7 هیوا نزدیکی 10 رومان من خواندن اف 10 رومانت من خواندین من هزر وقتی بری از بشم رومانت بخینم من هزر هبو سریم دا بس تشتکی گلکی ساده بو بس وقتی من اف 10 رومانت هنی خواندین بو من اف هزرت چی بو اوام 10 روزا دو سر خدا اینا بری حتی اشیام آواگر نکیم که واتا پیش وقت 6 هیف 5 هیف کار مل سر کر بس کاری که چا یعنی نه دراست کری نه وکولن کری بلکه کارک بو تنه من ویا اس رومانه که بنویسم وقتی من ویا اس رومانه که بنویسم بید ویا چون دک رومانه بخینم دوشم رومانه که بنویسم تا زانستی رومانت پرتوکادا خواند بله و تا هندک رومان خواندن بله اول رومانا کارتی کرن تکر آن تل رفتار و شوازت نویسینا رومانه کرد چی شوه شیایه که کارتی کرن تکر گلک خالا دا اسی شیای می و گلک خالا دا اوی شیای نمن یعنی بون منت مسئله یه زانست رومانه دا من آماجه پیکر که بدویا افتشت هنی مثلا کس که چند جورت کسام هیته مثلا ما کسی های آواگره یه کسی قارمانه ما کسی های کسی مثلا یه وشارت یه او کسی نیاره ما کسی های کسی لووکه ما کسی های کسی روایه ما کسی اف کسی تنه همی یعنی ایک لیف ایکی اول وکو جانر پشتی اینگه همی تادی مثلا ما جه هی بونو مناد جهیدو گلکی و گرنگیت جهیدو ام یعنی هندک نویسر هنکو هندک رخنگر گرنگی و دمیل سر جیب کردینن دف مبخو وکو نویسر وکو خواندوان از بینم جه وکو دمیه بگر هگر پتر نبیدن گرنگی بوچی جهیدا جه هم بیز و هم می جانر دیت ادبیت کردن یعنی هگر جه نبیدن دونش کارکتره که سلکی بیت رومانه ده مثلا ما رویدانه هی ما دیالوگه هی ما ململانه هی ما منالوگه هی ما کسی تن همی چنا چارچوبه هنده دا کوچه وانا هم بیست کردن و کار سرد کردن بسیار اگه کرد بکن و ریجا دقیقه یعنی هر جسپی که حتی دماهیه تا کارتی کرن دقیق کلی آن دقیق کنده جات الدیف خود چه شایه گلک جارادات نویسینه دا دقیق از الدورقو بریم بس وکو نویسر من از تقریبا کنترل که تایبت من سر دقیق هبو چونکی من پلان بودانا بکو از وی رومانه بنویسم چونکه رومانه که دیجی نکات همان دم دو از کار لسرد کم یا بردستم که ازت نویسم او رومانه هنیجی گلک جارا من بولای خود باتن
يعني اصلا چهار بم از بولای بچم بس لاین او لاین چونا من آنکو او چونا من برف رمان نکو چونکا یا سلبیه بلکو یا پتر یا ایجابیه پتر لاین برهمی از ملدور خود بتن پتر گرینگی دت سر مسئله وگران الملدور خود بتن وقتی از وگران بابت کی داد کارتینم او وگران هنی اگر یا ایجابی بیتن تشتگی گلکه باشه بس اگر سلبیات دا بیتن او تکستهانی ده برف لاین خرابی بتن و رنگجی تو سرکفتنی دانایی تو وکو یوسف تب هلبسته دست بیکر پاشی پرتو که کل سر به نماید هلبسته و زانسته شعری بیجی بکلی و رومانک بله تو در رومانی بردوام بی آن زبری هلبسته آن تو کار بو هنده تی بیا رومان نویسه که مزنتر و باشتر و برستر پاشا روژه نوکه کاری من اصیل سر رومانی کارت کم من آماجه پیکر جی اصیل نوکه رومانه گت نویسم گلک یو جدایش وی رومانه او نوکه من نویسی یعنی اف رومان هنی رومانه که بابتی یا ریالستیه بس او رومانه دی او تیتا نویسین بیتن هندک سرنجت ریالستی پیو دیارن بله تشتکی گلک جداترش وی رومانه وجب دیدنا من چونکی بابت رمان نویسین رمان مودای و گلک برفرهیه تو شی نفسی دا بکی تو شی گورانکاریات دا بکی تو نوکی تکسته که مسئله شعریه دی بابت کی دار دی ریتم بکارینی پشتینگی وین شعری دی بکارینی پشتینگی دی بابت کی خال بندی بکارینی دی قفل بیتن اوه تو شی شوی خال هرچند مروف شد وان تشتاش ویری دا بکار بینیتن همان تش مروشت بکار بین مروشت ریتم بکار بین مروشت وین شعری بکار بین مروشت خال بندی بکار بین مروشت لی گوهارتن بکار بین لادان کی بکار بین باز وکو نویسین یاشمه و پتر از قط رومانی داد بینم و از بردهم سر رومانه بگمان دانستان سر بابتا گلک گرنگن و گلک دم پید بیتن لی جبر کدام برنامه دو ماهی هات از جاره کادی به پرتو که و رومان الهوا پیروز کامل خاندوای کرجی و گلک سپاسی هواتیم هوا وقت خدای ما میواند برنامه پرتوک بون التلویزیون دوکی از گلک سپاس داد که هم حوال من زور بررس که و ما وقتی گلک درج از توی که نیاسین وقت چون نویسین بیتن چوبکو لاین باجری بیتن که از تو هر خلکی باجری نه از سپاس که تایبات بودت که موهیوید که هم که افرمان من نویسی ببیت هویک ببیت اگر که هندک آریشه اوت نو جوکی مداهین رقم وی نویسینه بهنه چهار سر کردن چونکی گلک جورا اسماعیل برا یعنی نویسینه بابتی کارت کنیل جواکیت کردن گلک مثلا بونو منببورا وقت گلک ما نبوجه مثلا وقتی بابت تیوریت ادبی دو وقتی پیداد بیتن ربازک پیداد بیت آنکو تیورک پیداد بیتن منو جواک آنکو ادب بو ادب آنکو هنر بو هنر وقتی ویکتور هوگو تیتن وی برهمی چیت کردن سر کردوید تیتن وی بابتی نویسیدن بیت اگر هندی کو گورانکاری کو گلک آمازن پیدا بیتن حتی اف گورانکاری هنی نبتنی کارتی که نیل وی جواکیت کت او نویسرت دا هوگو دا بالا بابی بلکو کارتی که نیل سرانسری اروپا که بلکو سرانسری جهانی دا وجا سیویت کم کو اما چند بیت ریزک جی کارتی که نیل جواکی بیتن براب باشی گلک سپاس دوباره سپاس با آماده بونه هوا بینرین هجار ویر اماتینا دو مایا به خلق برنامه پرتوک حتی خلق کادی و رنش نکادی بمینم خیر و خوش